Selamun aleyküm kıymetli dostlar. Hayırlı evlat sahibi olmak için yapılacak dua. Kur'an-ı Kerim'de Yüce Rabbimiz mallar ve evlatlar dünya hayatının süsüdür buyuruyor mealen. Yine mallar ve evlatlar imtihan vesilesidir diyor başka bir ayet mealinde. Bundan dolayı bizim hayırlı evlat sahibi olabilmemiz için Rabbimize dua etmemiz gerekiyor. Rabbimizden hayırlı evlatlar olmasını istememiz gerekiyor. Kıymetli dostlar, hayırlı evlat sahibi olmak için en başta 2 rekat namaz kılınır. Allah rızası için 2 rekat namaz kılınır. Namazdan sonra 7 ya da 100 defa selavat getirilir. Ardından hayırlı evlat sahibi olmak için niyet edilir. Allah'ım bana hayırlı evlatlar nasip eyle. Allah'ım bize hayırlı evlat nasip eyle. Evlatlar nasip eyle. Veya evlatlarımızı hayırlı eyle diye niyet edilir. Aşağıdaki Furkan suresinin 74. ayeti 41 defa okunur ve bu duaya 41 gün devam edilir. Özel günlerde bayanlar ara verir. Özel günü bittiğinde devam eder. Çünkü bu bir ayettir. 41 defa bu ayet okunup bittikten sonra yeniden 7 defa ya da 100 defa selavat okunur. Okunacak ayet-i kerime şudur. Euzubillahimineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Vellezine yekulune Rabbena heblene min ezvacine ve zürriyatine kurrate a'yuni vec'alne lilmuttegine imame. Ey Rabbimiz, eşlerimizi ve çocuklarımızı bize göz aydınlığı kıl ve bizi Allah'a karşı gelmekten sakınanlara önder eyle diyenlerdir. Kıymetli dostlar, hayırlı evlat olması için ayrıntılı şekilde anlatalım. Önce Allah rızası için 2 rekat nafile namaz kılınır. Sonra 7 ya da 100 defa selavat getirilir. Allahümme salli ala seyyidina ve nebiyyina Muhammedi ve ala ali seyyidina Muhammed. Allahümme salli ala seyyidina ve nebiyyina Muhammedi ve ala ali seyyidina Muhammed. Allahümme salli ala seyyidina ve nebiyyina Muhammedi ve ala ali seyyidina Muhammed. Allahümme salli ala seyyidina ve nebiyyina Muhammedi ve ala ali seyyidina Muhammed. Allahümme salli ala seyyidina ve nebiyyina Muhammedi ve ala ali seyyidina Muhammed. Allahümme salli ala seyyidina ve nebiyyina Muhammedi ve ala ali seyyidina Muhammed. Allahümme salli ala seyyidina ve nebiyyina Muhammedi ve ala ali seyyidina Muhammed. Sonra Allah'ım hayırlı evlat veya hayırlı evlatlar nasip eyle diye Allah'a dua edilir. Allah'ım hayırlı evlat nasip eyle diye dua edilir. Niyet edilir. Bunun için okunduğu söylenir. Ve sonra 41 defa bu ayeti kerime okunur. Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Vellezine yekuluna Rabbena heb lena min ezvacina ve zürriyatina kurrate a'yuni ve ec'alna lilmuttegine imame.
وَالَّذ۪ينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ اَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ اَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ اِمَامًا وَالَّذ۪ينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ اَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ اَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ اِمَامًا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا
Kurrate a'yuni vec'alna lil muttaqina imama. وَالَّذ۪ينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ اَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ اَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ اِمَامًا وَالَّذ۪ينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ اَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ اَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ اِمَامًا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى آل سيدنا محمد anlamı Ey Rabbimiz eşlerimizi ve çocuklarımızı bize göz aydınlığı kıl ve bizi
Allah'a karşı gelmekten sakınanlara önder eyle diyenlerdir. Sonra yine 7 ya da 100 defa selavat-ı şerife okunur. Allah hayırlı evlatlar nasip eylesin inşallah. Rabbim dualarımızı kabul eylesin. Evlatlarımızı da hayırlı eylesin inşallah. Akıbetlerini güzel eylesin. Güzel insanlarla karşılaşsınlar. Mutlu ve huzurlu olsunlar. Allah'ın izin ve inayetiyle.